ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن أول بيت وضع للناس للذي ببكة مباركا وهدى للعالمين فيه آيات بينات مقام إبراهيم ومن دخله كان آمنا وقال الله تعالى في مقام آخر إن الصفا والمروة من شعائر الله وقال الله تعالى في موضع آخر جعل الله الكعبة البيت الحرام قياما للناس آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين مجلس دي قبولیت کی خاطر پر درود شریف اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد جزى الله عنا محمدا صلى الله عليه وسلم بما هو أهله يا رب صد وسدم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم الله تبارك وتعالى رسول الله صلى الله عليه وسلم نے جس امت اس پہ بے پناہ انعامات اور اکرامات فرمائے یت امت اس اللہ جل شانون جناب رسول اللہ صلى الله عليه وسلم نے برکت سہل اور آسان شریعت اللہ جل شانون عطا فرمو اللہ تعالیٰ چھو بے نیاز کشن مشقت و پت دیوان کی یل دنس پٹھی تیل چھو پنس خلیل اللہ صلی اللہ علیہ وسلم پانے گو انس اچھ میں خلیل اچھ میں یار یل ترسان اس پٹھی تیل چھو کمس ترسان پنس یار اس تے ترسان اور یہ دنس پٹھی تیل چھو پنس دشمن اس درجن واتے آتا کرا
ییلی دنس پٹھی کین تیل چھن مشقت و پت اللہ جل شانو عطا کران کین ییلی دنس پٹھی تیل چھ بغیر محنت کنسی اللہ جل شانو پن فضل کر مسید عطا فرما یت امتس پٹھ چھ اللہ جل شانون پنس حبیب نبی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ان برکت سہل اور آسان شریعت دتم اور اللہ جل شانو سے دی رضا مندی حاصل کرنے خاطر تے آئی سٹھا معمولی معمولی بہانیت امت سدا کر اللہ اکبر بنی اسرائیل اس مز گو گنا تمنا ون تو کریو توب توب سے گشی گنا تو ما مگر توب کیا کریو فقتلوا انفسکم پن پان سے قتل کریو یہ تو پن پان قتل کریو یہ گو توب یہ کرن سے کر تو ہن گنا ما زاد پا کے حضرت اللہ اکبر حکم آو حضرت موسیٰ علیہ نبی علیہ السلام فرمو پنس امتس اللہ تعالیٰ سن حکم تلوار تو وس گڑا سن اتھ وتن کی وہ کتھ پٹھ مارن مالی چھ اولاد مارن اولاد چھ مول قتل کرن بوئے چھ بوئے قتل کرن ماں چھ کور قتل کرن کور چھ مول قتل کرن یار چھ یار ہمسائے چھ ہمسائے اتھ نہ سن وتن کی دعا کرو کہ اللہ تعالیٰ سوزو برا اور دگرستان کے 70 لوگ قتل ییتس کالس وقت پیغمبر علیہ الصلوۃ والسلام پن صاحب مبارک اللہ تعالیٰ سندس بارگاہس مز ترت اللہ میس امتس تل تی حکم دگرس بک تل حکم اے موسا چکس رضی اس قتل آو کر ستر جنتس مز یم قتل کور ستر جنتس مز کیا جم دنوئی کام گئی حضرت اللہ جل شان سے حکم سر لیکن اے موسا امت چین واجن تمن تہ آس گناہ گسان گناہ گچت آسن مینس بارگاہس مز یوان پچ یس دل سان آسن مینس بارگاہس مز پن ات تھوپ تلان پن گناہ مز مغفرت خاطر مے چھ پن کبریائی ہند قسم مے چھ پن قدرت قسم مے چھ پن جلال قسم منی آسنک ات پتر تران تہند گناہ مز مے مغفرت کرن یلدا یہ امت کرتر مے آتا یہ امت چھ مے تھمس پنس محبوب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نافرمانی تے گسی لیکن اللہ جل نشانو سن رحم اور کرم برکرم ان خاطر آئے کی اعمال دیت امتس دن یموی اعمالو مز اور یموی نشینیو مز اس اہم ترین نشینی یت امتس دن آئی سچو خانے کام سچو اللہ تعالیٰ کرین سیار دن بار بار خانے کام زیارت سی ات گرس اللہ تعالیٰ عجیب کشش تھی اس یور گسان گھن وز تان اس اور نیرن وز تان ات گرس اللہ تعالیٰ پانس کن نسبت ان اول بیت وضع للناس بے شک گڈ گھر اس اللہ جل شان لوکن ہند خاطر مقرر کور عبادت خاطر للذی ببکہ سو کچو لفظ مکہ آو نے استعمال کرنے کی لفظ بکہ آو استعمال کرنے بکہ والا جو اس کی طرف برائی کا ارادہ کرے اس کی گردن مروڑ دی جائے گی یعنی بیت اللہ شریف کی حفاظت ذمہ داری سے اس میں ظالمہ کی حضرت اللہ جل شان یہ سوری اس عالم میں آو یم سات اللہ جل شان اراد کر یہ دنیا بنانا اتنا سی خود سو آب ٹنڈل بلبلا اتنا ساز کھانے کا بچ اور اگے بیٹھا زمین پھولا اسی کھانے کام چھو زمین مرکز زمین سینٹر مرکزی ہرکن وچ تو سینٹر چکوس مرکز کھانے کا دچنی تو کھوری تو بنی تو زمین مرکز تو مہور چھو کھانے کا اور اللہ جل شان اس اتسی زمین پود کو یہ اسم کچھ نشان دی کہ یہ زمین بنانک مقصد چمی عبادت کرنے یہ زمین بنانے کا مقصد کیا چھو کہ یہ زمین اس پر گچھی اللہ جل شان سننا بلند گسن اور اللہ جل شان یوس نا بلند گسن نشینی مقرر کر سکرن
பைத்துல்லா காலேகா காபா காச்சு வனம் அரபி லஃபஸ் காபா காபா வனம் சுசுகர் யுஷோகோ ராஜ் ஆச்ச காபே வனம் யுஸ்கே ஆசி சார் குனு வா சோகோ ராஜ் தவ சத்வன காபா காபு மானே கோ சோகோ ஹர் தரஃப் சி பராபர் அலபரங்கர் அந்தஸ் கரஸ் நிஸ்பத் மானஸ்கும் اور ورنش تہ امیر شو فرشتن ہنزری اللہ جل شانن خانہ کعبہ کرن بازار وطن مزاو کہ حضرت آدم علیہ نبی علیہ الصلوۃ والسلام کو ورنش تھے اور ہر زمانہ اس وچ اللہ جل شانن ایم گرمچ گرچ عظمت اور ایم گرچ محبت لوکن ہند لگن مسترم ہر مسلمان سن تمنا چھ آسان ایکاش زندگی مز گسا و اچ پھر اوت ضرور وا کیاز انسان چھ میچ بنیام کل شین یرجو الی اصلہ ہر چیز چھ پنس اصل سے کم گسان لہذا سون اصل چھ اش میچ بنیام اور میچ شروعات کج پڑ گئی تب چھ انسان پنس اصل سے کم دورا تب چھ ہر مسلمان سا آسان یہ تمنا بگس کو باپ اور عجیب صورت اللہ تعالی چھ ام گرج عجیب شان بنو یم سات کا نو مسلم بنان چھ غیر مسلم بنیاو نو مسلم نو مسلمان تمس پرشو تو گڈک تمنا کیا چھ سچ تہ من گڈک تمنا بگسا کوت واتم بگسا کابس وات بگسا اللہ جل نشان اس بارگاہ مز حاضری دین بگسا اللہ تعالی سن بارگاہ مز کیا چھ اوتان یوس امس اچھن پٹ پومت کفرک پرد ام سن اس اصلس پٹ یلی کفرک پرد واتان چھ ام چھ پن اصل یاد کم گڈک تمنا حالت ام روٹ چھ اسا ام تذکر بوزمت کی ایم برو چھ آسان کہ امچ عظمت بوزمت کی یتھے امس یہ کفر پرد ووت امچ پن اصل یاد کم گڈک تمنا بگس کوت واتن ہر زمانس وچ اللہ جل شان ایم گرچ محبت اور ایم گرچ عظمت مسلمان لوکن ہند دل مسلمان اللہ تعالی فرمان ایم خود کیا بڑا اسمت ہے جعل اللہ الکعبۃ البیت الحرام قیاما للناس اللہ تعالی فرمان مچ کعبہ بنومت لوکن ہند خاطر قائم روزنک ذریعہ لوکن ہند خطر ٹھیک ہے کو مطلب لوکن ہند خطر قائم روزن ضروری یہ جس کال اس لوک نماز مز ات کو رخ کرتا سن نماز پڑھا یہ جس کال اس لوک ایم گھر حج اور عمرہ حاصل کرا توجہ کر لوکن ہند خطر قیام روز دو مانا تو مدہ کیا کو یہ جس کال اس لوک نماز مز ات کو رخ کرتا نماز پڑھا یہ جس کال اس لوک حج اور عمرہ روزانہ غرض کرا اور ایم طواف روزن کرا اور ایم کی برکت کھانے کام کی برکت روز دنیا کھائے کیا روز اگر کونی وریس من خدا نہ خاص تھا کھانے کام طواف کر کے خطر کہاں گشت کی یہ اللہ تعالی سے طرف یوزن میں امی میازا اللہ سے طرف طرف یہ چیز چیز دنیا اس میں ایمن دون چیزن برکت چھ سون دنیا کھائے لیل نہار اج گردش یا آفتاب لوسن آفتاب کھسن یمن ستارن جگمگاون یمن آبشارن ہز ربونی یہ زمین و قیام سونی رنگینی سونی دوترات یہ دون چیزن ہند برکت یتس کال ز چیز دنیا مزھ یہ روز سوری قائم نظام اور ام سات ز چیز روزن نہ کہیں یہ دنیا نظام کش درم برم آگو بیت اللہ آگو نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یم سات اللہ جل شان یہ دنیا تاسنا سے کرم تباہ تو برباد اس کرن بچس وچان اخ بڑ بار لشکر آشی اس خانے کا بس حمل کہے مجھ سو ہوگی اس لشکر بوز دی وان سو نفر تیشن بوز دی وان اس خانے کا بچ اخ اخ اینٹ گرائی تھا کیا کہی شہید گئے مجھ سو لشکر کے بوز دی وان بچس وچان سو لشکر اور اس پت باقیات رو جائے تھی تحت الی حضرتی یلن بائد اللہ رود کی توجہ کر بے فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم کتاب اللہ اللہ تعالیٰ سن کلام قرآن پا قرب قیامت اس مز یم اوراکن مز الفاظ آسن یم الفاظ تو اللہ تعالیٰ یو سینن مز قرآن یاد آش یہ تلی ویا نرود بیت اللہ تا نرود کتاب اللہ یل اللہ تعالیٰ سن گھر درود کی اللہ تعالیٰ سن کلام درود یا دنیا اس مز کی اللہ تعالیٰ فرمان میں چھنی ہم دنیا اجتیم ضرورت پور دنیا گشتا دارم پرام قیامت چھی ویا دون چیزن ان برکت چھو اللہ جل شانون دنیا تومد سنونی تھیکن سونی نچن خواب شارن ہز ربونی کوہ سارن ہندی جمن
چرندن ہندی چاہ چاہان سوری کم برکت چھو خانے کاف کی برکت بیت اللہ شریف کی برکت اور بیل کتاب اللہ کی برکت یعنی اب تو اچھو آت یازی خانے کاف کیا ہے جعل اللہ القابد البیت الحرام قیاما للناس یہ دس کالس روح روزن آتکم روح کریت نماز پران امک تواف روزن کران امی زیارت روزن کران اللہ جل شان و فرما دنیا روز کئی آپ قائم گو کہ دنیا کے نظام روز کئی دویم قائم گو کہ لوک روزن ہدایت اس پر دین اس پر لوک روزن ہدایت وہ خانے کعبہ کو رخ کروں امک تواف کروں امک زیارت کروں اسی ہدایت اس پر روز نشکا نشین اسی ہدایت اس پر روز نشین ہدایت اس پر روز نشین ان اول بیت وضع للناس للذی ببکہ بکا جو اس کی طرف برائی کا ارادہ کرے اس کی گردن مروڑ دی جائے گی انہیں تانی موت بیت اللہ شریف اس حمل کر اوے دجال دجال کے لئے دنیا کی سکون سکون اس مگر ایمن دون شاہر نماز ایک نے داخل گئے چھے کھانے کا آلوز بھئی مدینہ پاک مدینہ پاک ایم کے تمام شاہران پر تھائے اللہ حجل لشان فرشتن ان پر یونہ تیم اس اندر دن اسن کی اور ہر فتن نشیم دنوے شاہر محفوظ ہر فتن نشیم اور اللہ تعالیٰ نے یس عرب قوم اس ایتا اسے جیب گری یہ مجھے انتہائی جاہل انتہائی جاہل ایم خود کیا آشت جہان تے چلامت کہ آپ حامل زنان اس آسا یہ مجھے پانون شرط رات ایم اس مجھو ایوشا لڑتا تین ایوشو یہ پانون یہ فرشت شرط پور کرن خطر اس زدہ ایم اسنا زنانی یڑ چاہ کرا پتش بچ کرا تاوی اس نے من پر حکومت کرن کو نہیں کرا ایتا بکی چن جاہل کیا کرو یم زنانوں ہند حیزن خون جمع کری پتہ سوئی چاہا یو ساک لیتا ہونی من ایم خود کیا ایسے جہادت چلامت اللہ ایم خود کیا ایسے جہادت چلامت ایک سند اونٹ اوز بکسن جس واری مزا تھا زدہ جو اس کھمان پتہ اس جنگ آسان یو ساد بہتن ویرن روزا جس مول ہو ساسا یو اس مرن کے وقت کران نیچی سوئی چاہتا تو پھلے نسے چاہے اس لڑے یہ لڑے تھے چاہے یہ اس نے پتہ ہمیں سے جانے مرگ شو مگا سن مرگ شو یہ اس جہل تھی چلام یمن نے کہا حکومت کرنے خطر تیار ہوز گا سا کی آج اگر کہا حکومت اک ذریعہ ہو نظم و نصب اک ذریعہ ہو سوز کھانے کا مزا تھا یہ اس قیام للناس یہ کیا ہو یعنی زمانے جہلیت اس مستے اس اللہ تعالیٰ ایمی گھر چھ لوکن ہندن دلن میں سو عظمت رہنس لوکن ہندن گھرن مزا سو عظمت رہنس اگر نیچو اس آت گرس مز پنس مرد سے جس کوئی ترس وچان سو اس نے اوشی مسکن کلا یہ صلی اللہ تعالیٰ زمان جہلیت اس مزتے ام گرچ عظمت لوکن ہندن دلن مزتر دوئی یم مکہ سمز روزن وی لوک چھے تیند خطر تو چھے قیام اگزری یہ چھے پتریلی زمین آج چھن کان چیز وبدن چیز نہ وبدن باوجود چھے پور دنیا ایک چیز اتی آسا پور دنیا ایک چیز یم اس میں وہ یہ چھنیا گا ریت پت آسن نہ تم یہ کشیر مز کی لیکن تم ساری چیز ایک بہانہ تن آسا چھے قیام للناس وہی جس کا لسلو یا سی آپ کو نماز مز رخ کرن اور بیت اللہ شریف زیارت کرن تیتس کا لس روزن ہدایت اس پر دین اس پر اور بے روز دنیا اور ایک ساتھ میں بیت اللہ شریف اس کا طواف کرن وہ راش کی اور یہ امت اس اللہ تعالیٰ نے خصوصی دس مز برہمی زمان اس مز کر بیت اللہ شریف اللہ تعالیٰ شکایت اے اللہ ببانو تس سے مگر میں کنچن لوگ کی وان کی میں کنچن اسی ہم امت شان یم روزن بار بار خود گسان اسی میں امت امت شان اللہ جل شان فرمو بیت اللہ شریف اس کہ بکر اما کون مقفر اب امت چین واج تمن آشی زندگی میں سر وقت زیادہ تمن نا کہ تم آسان چاہنے گا رشکہ کرن زیارت تواف کر اور یو تواف گشی کہ وری کس وری سے آشنے سو کہاں دو آسان یا تمزن لچو دی دوخ چاہنے دی تاک چاہنے موقع آسان کی فرصت آشنے کی اور آسو تم سری چیز اچھ پنیو اچھو بیت اللہ شریف شکایت کروں اور اللہ جل شان کر یہ امت آتا تھا کہ یہ امت اکچو یہ یہ افتخار اتفاق کوتر رشن بول چھنا دان ترہا تم سری کوتر کی پڑتی میں سیمان جب کری تھا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم
یہی حال آج تم امت تم آتے پہ ات پہ کوتر باز کوتر جھک کر اتنے پہ تم چند طواف کرنے خطر دنیا کو کونو کونو پہ آج وچ دن یا رات تن یہ امت تکھار لہذا بار بار گھر مسلمان کیا گھن اور گھس گھن امت شان اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموات الحج والعمرۃ ينفع للفقر والذنوب یم تو یہ خیال آشو ات کیا گھن پونس خرچ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرموات یہ اللہ تعالی سن وعدہ وعدہ اللہ جل شان سن مبارک زبان آشی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارک زبان آشی محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو کثرت سان حج کرن اور کثرت سان عمرہ کرن یہ گناہ تہ صاف کران اور غربت تہ صاف کران تندرستی کتہ گژھہ صاف نہ عقل ونان یہ حظ یہ امیری تیل ییل بہ پوس جمع کرنے سے چھ بوڑھ مولی ونیک تام بنیامت کی سرمایہ دار یہ نیچرل لا یہ قدرتی چیز سات سات زد ساس ترہ ساس ونیک تام بنیا تم سے سرمایہ دار کان یہ سوری عقل خلاف یہ سوری کیا یہ عقل سمجھ یہ اچھو اچھے بوزن کی ایمان یہ چاہے مے عقل کیا ونی چاہے مے اچھ کیا ون چاہے مے اور بار بار گسان تم وچو تجربہ دے تم وچو اور نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یعنی ارادہ آشو آسان ارادہ جن خام کا ٹالان کی ارادہ جن مے ہس فلانی کنم تو پتہ گس نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو یل تو اور ارادہ آش آسان فور گل جو گسان ین کنی کام ہند وجہ سے اور گسن ٹالان آشو کیا تھی وچو لوک آسان تور آمس تہ سو کم آش درامس کی اور اچھ وچان تجربہ تم چیز یل کان حجس گسان پتہ یا آو تور واپس کانچ عمرہ کرنے خاطر گسان کیا ونان اچھ آسان تجی مگر سو سچ آسان تور اللہ تعالیٰ پن نشینی بن اللہ تعالیٰ پن نشینی بن لہذا دل عصبت تو عجیب غریب اللہ پور دنیا پہ عاشق آسان آم کم اہل دل آسان آم یہ اجتماع کیا جمعہ دو سمن یہ با جماعت نماز سمن یہ حج کس موقع پر سمن عمر کس موقع پر سمن امی غرض آیت کیا اللہ تعالیٰ سندس قدرت مز گھن امس اضافہ اصل یسان اللہ جل شان اش کے آسان نواز ات پور دنیا پہ آسان اہل دل آمت اور تہذی برکت سے اللہ جل شان ات پور مجمس قبول کر باجماعت نماز کیا اگر اس انفرادی نماز پڑھو لیکن باجماعت نماز مجھ تیت نفر آسان یم سز نماز پسند کران ذات پاک حضرت اور ام سی برکت اللہ تعالیٰ پور مجمس قبول کر پور جماعت اس قبول کر حضرت وہب بن منبع سر پہ رحمت اللہ حضرت عثمان رضی اللہ تعالیٰ سے زمانس مز پید گوم سونک سڑا بڑو یہ گو عمرہ کرنے خاطر دو میں اس کو رہتا ڈڑس رہتا اتھی قیام کروں اتھ وچھم اک لکڑ لڑکن آئے تھی امس وچھم نہ کہیں سر کرمس گبرے آلو چشیا کا نہ کہیں دنس تیل چھ اجی کھوان چوان چھ اسی سے دوپن دو کے گزران تورا لجنا اہن جن پنسان ورین دو تور شیٹھن ورین دو تور دان پندان دو کیا لے رہتا ڈڑس رہتا کیا لے دو نیر نک موسم بہت دپن بہ گو اہم سن قدرتی محبت سفر ساتھی آسان یا جماعت ست نیرتن دان دون وان دون یا سفر مزن قدرتی ام سی گسان محبت گیم فرمان بالکل امس لکٹس لڑکہ سن محبت امہ پہ ووس گوریا وچی نی ٹھیک کہیں سہ سون ملک تک ہو چیز تک یہ چیز تک یہ ساری چیز دم دن یہ بڑا معصومانہ انداز مجھ وچان یل میں ساری چیز گزرت مکلے ام پہ لکٹ لڑکی معصوم لڑکہ میں ونان امجس دپان انکلا یہ خانے کالس کر اونج کر مے گئی گردن دس سوری تک مگر یہ دس میرے امے خطر سوری تر تر اللہ یہ معصوم آسان آسان یہ دلن مز اللہ جل شان ام گھر چیز عظمت آسان یہ پور دنیا پہ آسان اہل دل آسان تہند دلن مز کیا پتہ یت مجمس سہل دل آسان
یت معصوم آسن یت بزرگ آسن تات مجمس کیاز نمائی تن ذات پاک حضرت حضرت مالک بن دینار رحمت اللہ تعالی کی عظمت چھاس تبا گچ عظمت آسن شوق آسن عظمت آسن اسباب چھ پود کران ذات پاک حضرت اللہ جل شان اسباب چھ پود کران ذات پاک حضرت اللہ جل شان یہ چھ عاشقانہ عبادت اور سفر گسن سفر گسن مطلب چھ بچو بچس اللہ جل شان سے عشق کو اظہار کران اللہ تعالیٰ سے چھس بہ عشق کو اظہار کران وچھو کم عاشق پور دنیا پٹ آمت حضرت مالک بن دینار رحمت اللہ تعالیٰ فرمان گرمی ہندس زمانس مز دراس نبر اتھ وچھو مکھ موضوع خطرے خطرے پکان امس کرم سلام وسلام کو درام کو درات وچھو مور ونان بچھس بیت اللہ شریف کی زیارت درام کوتا کال گو سدہ وری گئی پاک کن پندہ وری چا اتھے پٹ خطرے پکان ارک سے گرد سے وچھو بری تھا دمس کی توشا وچھا سے حالانکہ اچھی رٹرن ٹکت آسان گڈی بن مگر وش مالک یمس رضا کن دعوت آس کرمس تم آس تم سے رزقک انتظام کر توقل تھی وچو کیا دم آئی زیادہ عظمت بہت پور دنیا مز مشہور دس حضرت تہ تو اندر بہ کران کی خدمت معذور واپس ونان مالک یم میں زور لمحات ثے ست گزر میمن ہند پھیران بہ پنس یارس ثور قدم نزدیک ووتم ٹھیک کورت ثور قدم پہ حضرت مالک بن دینار رحمت اللہ تعالیٰ فرم مے گو شوق بہت گھس بیت اللہ اللہ تعالیٰ سندس گھر زیارتس مگر کت پہ گڑس اخ قدم تلان پتہ اس زرق پران تم پتہ دم قدم تلان وچ کم لوک فرما ات پہ لگ میں ست وری اور واتا مت مناسک حج چھس ادا کران مے مکل مناسک حج ادا کر ام پتہ قربانی کرنے خطر قربان گاہس مز گھن اور یہ میں نظر کر میں وچھ موزور تور ووت لوک جانور قربانی کران یہ وچھم اللہ تعالیٰ سندس بارگاہس مز ات تھوت تلت اے اللہ بس تت پہ موزور پان ہیت آمت مالدار چینس بارگاہس مز جانور ہن قربانی پیش کران بس تت پہ خطری خطری آمت بس موزور بہ گھا واپس گھن میون پان کر تو قبول اللہ دفا اخ چیز کڑن کلو کور اتنی گول تک یہ پور عالم پہ اہل دل آ تمن کیا نواز ذات پاک حضرت اللہ جل شان مگر وچن چھ پتہ تور یت کیا ہے چھ تور یہ ما چھ ایئرپورٹ سی پر سوری دنا یہ ما چھ ایئرپورٹ سی پر سوری دنا تچ قران پاک تہ باقی چیز چھ تھپ دیوان پتہ مس ات ایئرپورٹ اس پر میر چھ لگان گڈ چھ تر یت کیا سنا تا اللہ تعالی سن کلام اللہ تعالی کرے یہ گو خدا سن کلام یہ لو محبت اسو باقی چیزن چھ تھپ تھپ کران تر یت کیا سنا یا ان اللہ تعالیٰ سن عظمت ہیت کی یا ان اللہ تعالیٰ سن محبت ہیت کی اللہ اکبر یہ کتاب چھ ام کی وجہ سے سون دنیا اور یہ بیت اللہ آخر چکی دنیا رنگینی چھ کئی دنیا رنگینی چھ کئی یہ پورا عالم پر خاص جی تھام اور اللہ تعالیٰ چھ نوازنی حضرت وہب بن منبر رحمت اللہ تعالیٰ جلیل قدر تابی بہو سجس مناسک حج چھ ادا کران مے وچھ ات ندر ترم آسمان پہ ز فرشت اخ ونان بیس یوت کتن لکن کر بیت اللہ شریف زیارت نصیب شن لچھن لک شیر لچھن مس کتن حج گو قبول صرف شن وٹ کر وٹ کر باسا یمن شن مس کن کین کتہ اس یہ چھن اجو کین یور کسو جہاد اس تہ بتو تو کر تھوڑا 1400 وری برو سوری سفر پائدل اونٹن پہ گرین پہ سامان رسد سے قربانی جانور سے غلط کسا ارق کوتا کن جائے شلٹر کی درندن ہوں دراصل ان کے خاطر کوتا پر مشقت سبرا ہے اے اللہ یوت مجھ کو خرچ کر مشقت سان محنت سان آمو مگر قبولیت تو کالم شیو مشل شیو چھ مش گوش کر بہتر ہو مندر یم از فرشت اخ فرشت یمن باقین سے کیا معاملہ کر اللہ تعالی اللہ تعالی سٹھ کریم یمن شان ہن برکت کر اللہ جل شان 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 لچن ان حاج نو داج کو یہ سہ دربار یت نکا خالی نیران چھ یہ اللہ تعالیٰ سن بات اللہ تعالیٰ بہان سان اللہ تعالیٰ بہان سان یہ اللہ تعالیٰ سندس ملاقات گھن اللہ تعالیٰ فرم مینس ملاقات یہ تہ میون شوق آس یہ تہ میون شوق آس مینس ملاقات یہ اللہ
مکہ پہ گھن مدینہ مدینہ پاکس من نماز پڑھنے خطر گھان کی ثتجی نماز ات گھر اللہ تعالیٰ پانس کن نسبت کرم اکس نماز اکس لچس نماز ہند ثواب ات خالی بی ندر پر یہ بات خدا سن وت خدا سندس بارگاہس مز اللہ تعالیٰ سن خلیم شنگا یہ تصور گھس امس آس یہ تصور گھس امس آس مشوارے دپان ثتجی نماز دوس تک پہ فون آسان مس اصلی سے نماز پڑھنے خطر اس کرو پانس نقصان ہوت اخ لچ نمازن ہند ثواب مسجد نبی یس مز پنچہ ساس نماز ثواب اس کرو پانس اصل کہ ملاقات کر جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمان عقید الانبیاء احیاء فی قبورہم یصلون تو بار بار تربیت مز ون یم سات تھی مکہ پہ مدینہ گھو پہ جائے کرو شام مجھے ملاقات گھن محمد الرسول اللہ گڑ گھس ضرورت گھن میں تمہن جالین برہ کری بہ کیا بوتھ گھس حضرت مولانا زکریا صاحب سری پڑھو رحمت اللہ تعالیٰ شیخ الحدیث ترہن اردہن ورین دتک جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہندس روز پاکس پہ درس قسم لیکن فرمو یمن اردہن ورین چھ زانہ ضرورت گومت نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندن جالین برہ کن گھس دپان اس کیا روز سے یہ گھس حالانکہ امی معیارک انسان یم سعودی گورنمنٹن یہ سعودی شہریت دس فرمو کہ گو علم حدیث کس اعزاز مجھے یوتہ بوڑ بار محدث یوتہ بوڑ بار لیکن فرمو یہ امن اردہن ورین من صرف گوس دعی پھر صرف کیا گوس زلم اکھ آو سید بدر آرو مرٹھی بی آو سید یوسف بنوری رحمت اللہ تعالیٰ کیونکہ یم چھ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاندان یمو کرم سب زور یمو کرم نہ آج یون مے دوپ چلو جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کریم پن خاندان ما کریم پاس لیا لیکن ام پر بروٹھ من پت کن بت ہوم نیچ وٹ ترا کت گھان اچھی ہند اچھی گھو گھس مے گھس ادر ندامت آس بہ گھس اور وات یہ مردود گھن خدا نخواست وچ بہ کت گھان یہ دربار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم الانبیاء نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمو احیاء فی قبورہم انبیاء کرام علی نبینا علیہ الصلوۃ والسلام چ پنن قبرن مز یصلون تچ نماز پڑھا کیا چھ مسلم شریف اس کے بعد ان اللہ حرم علی الارض ان تاکل اجساد الانبیاء مشو مکہ بیٹ مدینہ گسن بکس دول حد گس جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا حقیقت ذات خود ذات پر درود شریف یہ تو سب طالب علم یہ اس اکس مدرس مز پڑھا دار العلوم مز پڑھا لیکن یہ کر یہ رات مطالعہ امس اس نہ گاشو کے انتظام کی لالٹین اس نے شمع کی لیکن پرن تو اس سٹھا شو ات مدرس برون کنے اس اکس ہیر سن دکان اس تے دکان چچی یتھ مز واریا سامان آسا باس راتس کران روش مگر نبر کن تھا سومو زل بس رات بہم تک گھر نقصان کہ مت روز پانس ہم دن حساب کرنے وول سخ آپ دنیا حساب کرنے وول دہتر سست سودا وری کس ورس رود یہ لڑکہ لیکن وہر کر حساب ہم دکاندار کو دن ہو مجھے واقع تیل گا خرچ لہٰذا ازک پہ گو یہ ودا وہ کیا کر بار ودا ودان یہ گو ات مز کھس ندر توجہ کر اللہ خوابس مز گئی زیارت جناب رسول اللہ وہ سکے ودان مے کتاب پڑھ بڑ شوق مگر وسط چیز کی بہرا گاشو انتظام دس یہ بادشاہ محمود غزنوی یہ بادشاہ تمس دپ بہس رسول اللہ صلی اللہ علیہ وسلم بہس میان خطر کر راتس لائٹ ہند انتظام گاشو انتظام مے کتاب پڑھ مے لڑکہ تہ ہوش مند
یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مگر اگر حضرت تور گژھ سُہ کِتھ پٲٹھۍ کَرِ میٛانہِ کَتھِ یقیٖن سُہ کِتھ پٲٹھۍ کَرِ میٛانہِ کَتھِ یقیٖن دوٚپُس تٔمِس وَن کَنَس کَتھ شۄنٛگنہٕ برونٛٹھ چھُ چون معموٗل کہِ سُہ چھُ پانٛژھ ساس پھِرِ مےٚ پٮ۪ٹھ دروٗد شریٖف پَران وٕچھو کِتھ بادشاہ ٲسۍ آسان یِتھُے اوس نہٕ اللہ تعالیٰ نوازان کینٛہہ اَسہِ فقیٖرَن کیٛاہ گوٚو دٔپزیٚس آز گٔے ژور دۄہ سُہ تحفہٕ چون چھُ مےٚ تانۍ واتان ژور دۄہ گٔے قزا گژھان یہِ ؤرۍزیٚس کَنَس تہٕ یُتُے ؤرۍزیٚس بہٕ گوٚوُس یورٕ بہٕ سَمکھِ حظ بیٚیہِ بادشاہ نیٚبرٕ کَنہِ اوسُس کوٚتام تٔمِس ؤنۍ تو بہٕ چھُس اَندَر دیُت حظ اِجازت میٛانہِ خٲطرٕ کٔرِو حظ لایٹہِ ہُنٛد اِنتِظام بہٕ چھُس سوٗزمُت جِنابِ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تِمو ووٚن تہِ مےٚ باقٕے ثبوٗت کیٛاہ چھُ سوٗزنہٕ یارٕ بادشاہ نبی کریٖم صلی اللہ علیہ وسلم اوس فرمو سُہ چھُکھ شۄنٛگنہٕ برونٛٹھ روزان مےٚ پٮ۪ٹھ پانٛژھ ساس پھِرِ دروٗد شریٖف پَران ژور دۄہ گٔے قزا کَران یہِ تحفہٕ چھُنہٕ اور واتان یُتھُے محموٗد غزنوی ووٚن سُہ لوٚگ بَڑِ وَننہِ دوٚپُکھ وللہ اَمیُک تذکر چھُنہٕ مےٚ وٕنیُک تانۍ پنٛنہِ خانٛدار نِش تہِ کوٚرمُت کیٚنٛہہ یہِ ڈٲلۍ ہٮ۪تھ گژھو پَتہٕ کوٚت گژھٕنۍ جِنابِ رسول اللہ صلی اللہ پَتہٕ گژھو تورٕ وَلوَل ہٮ۪تھ یِنۍ بہٕ گژھٕ حقیٖقی مانَن منٛز اُمَت یہِ بَنُن جِنابِ رسول اللہ دھوکہٕ نہٕ کینٛہہ فراڈ نہٕ کینٛہہ پرٛارُن نہٕ بہٕ گژھٕ صحیح مانَن منٛز کیٛاہ بَنُن اُمَت یی جِنابِ رسول اللہ صلی اللہ سُنٛد اللہ تعالیٰ دِیِن اَسہِ تہِ بوزنہٕ کھۄتہٕ زیادٕ نوٚو جُمعہ آسو ییٚتی پَتہٕ یُس بیٛاکھ جُمعہ آسہِ شُرٲہِم پَتہٕ اَسہِ تہِ چھُ اِراد بار کار یہِ حظ یہِ شَبَن دۄن جُمعہَن آسو نہٕ أسۍ ییٚتہِ حٲضِر نوٚو جُمعہ آسو تَمہِ پَتہٕ یُس بیٛاکھ جُمعہ آسہِ اللہ تعالیٰ دِیِن بار بار بوزنہٕ کھۄتہٕ زیادٕ